الرحمن الرحيم. ابت ادارة شبيبة الساوره باش تشارك في هذه المسيرة وترحم على كل ضحايا مجزرة غزة، ودعواتنا لهم وترحم عليهم، ان شاء الله ربي ينصرهم. وحنا كشعب جزائري القضية الفلسطينية قضية رقم واحد في كل الحياة تاعنا. فلسطين والجزائر قضية واحدة، ان شاء الله ربي ينصرهم ودعواتنا لهم، ورانا متضامنين معه قلبا وقالبا. واستهداف المؤسسات الصحية والمنظمات الاغاثة الدولية من طرف الاحتلال الغاشم. المشاركة نتاعنا في المسيرة هذه تضامنا مع القضية الفلسطينية، كتعبير على مساندة الشعب الجزائري لهذه القضية. القضية الفلسطينية يعرفها العام والخاص ويعرفها العدو الصديق، ان الجزائر مع القضية الفلسطينية والجزائر مع فلسطين ظالمه او مظلومة، ودائما مع هذه القضية. بسم الله الرحمن الرحيم. اليوم لبينا الواجب اللي كان مطلوب، اللي هي المسيرة الشعبية الجزائرية من اجل نصره فلسطين. احنا مع فلسطين ظالمه او مظلومة، وعلى اثر هذا وكواجهه للمنطقة وللولايه كان حضور قوي لفريق شبيبة الساوره، فريق ممثل الجنوب الجزائري الكبير. احنا هنايا مش من اجل كرة القدم او من اجل التنافس فقط، احنا كذلك سياسيا حاضرين وندعم مع فلسطين ظالمه او مظلومة. احنا تضامنا بالقضية تاع غزة، وراه غاضتنا بزاف هاد la guerre، خاطر ولاد صغار براءة بزاف راهم يموتوا بزاف، كما نقولوا الوضعية الانسانية ماناش قادين. لازم نشوفوا حل ولازم نوقفوا معاهم. غزة راه كيما نقولوا يد واحدة هي و l'Algérie، ان شاء الله يكون خير وما علينا غير بالدعاء. انا معكم ظالمين ومظلومين، ما علينا غير بالدعاء. ندعوكم، رانا بعاد عليكم بزاف ما نقدروش لا غالب، ندعوكم ان شاء الله ربي ينصرها، ان شاء الله القدس تتحرر، ان شاء الله والله يرحم شهداء الاحرار. بسم الله الرحمن الرحيم. حنا ندعموا القضية الفلسطينية، وان شاء الله ما تكونش هذه المسيرة ما تتحاسبش لنا في التراب الوطني، ان شاء الله تكون عند العرب كاع. وفلسطين كما قال انا مع فلسطين ظالمه او مظلومة، وان شاء الله هذه المسيرة ما تتحاسبش عند العرب، وان شاء الله تكون كاع في جميع التراب الوطني. وتحية الجزائر وتحية فلسطين. السلام عليكم. اليوم جينا باش القضية تاع فلسطين نديرو خدمة باش نوصلوا الصوت تاعنا للعالم كاع، وان شاء الله تحرر فلسطين وباش الظلم هذا يحبس ان شاء الله. واستهداف المؤسسات الصحية والمنظمات الاغاثة الدولية من طرف الاحتلال الغاشم. هنا من ولاية بشار، هنا ننقل لكم نفس الحدث، نشارك كل الولايات الوطن، نندد من هنا من ولايتنا، نقول معك يا فلسطين ظالمة أو مظلومة، فلتحيا فلسطين، نحن معك بأبنائنا وبناتنا ونسائنا. الشارع هو منقل هنا الحدث، هنا ننقل من ولاية بشار ونشارك فلسطين. تحيا يا غزة، فلسطين نحن معك، ظالمة أو مظلومة، فلتحيا وليرحم كل جميع شهدائنا معك، بالرغم أننا لا نستطيع إلا أن نقول لك لا إله إلا محمد رسول الله. هنا جيش محمد الذي قام ونحن نناضل هذه المجازر التي هي في حق أطفالنا، فلنطلب لهم فقط الدعاء، فلينصرهم ناصرين إن شاء الله يا رب. فلتحيا فلسطين والجزائر معك ظالما أو مظلومة.